آج سوشل میڈیا عروجس پہ عروجس پہ لیکن فان کرتے مسلمانن ہزن جوینن تزمیر فان کرن خدا کی قسم مسلمان بنون تیوتا بے حیا کاش امس مسلمان جوان سی ہے سمجھ کاش امس مسلمان بزرگ سی ہے سمجھ کاش مسلمان امس زنی ہے سمجھ اور یہ فخر کرتی ہیں کہ میری بچی کو موبائل چلانا آتا ہے تمہیں چھ یوٹیوب اس پہ تیو پروگرام جون افسوس نا علی کلتا چیئے دیوز کتنا ہے یہ باپ اور یہ ماں یہ بے غیرت والدین کل قیامت میں آگے آگے ہوں گے پیچھے پیچھے وہ بچہ ہوگا اور جانا ہوگا جہنم کی ہوگا کوتا نرم میں انسان کلیئر کا ایک سائٹ رو اس کو ویڈیو فورمت تم اس خوشار ویس میں کارن لو کیا تمہن افسوس افسوس چھ ٹھیک ہا سچ امن اس پوز دینے امن اس سبسکرائبر بڑھاوے سبسکرپشن ہی تا گئے یعنی یوں تا تو اتمن کریو آ ہم آپ کے ہاں سے ہاں ملا دے اس چھ ایگری تو اکسر یہ پوچھ تو گتا چھو جانمس بچ سے چھ چلو اس فروغ دین وول اس گناہ کرا گناہ کرا ادال علی الخیر کفائی نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو کوئی نے رچ چیز پر دلالت کرنو وفاونو سچرود اور غلط چیز اچ دلالت کرنو غلط چیز اچ گائیڈ کرنو سچ غلط اور یوس تیمس پوچر دی یوس تیمس ود بو دی یوس تیمس ہاں ہاں کہے وہ بھی وہی جا رہا ہے حالت تیمشن احساس دی گئی گناہ کا احساس ہی مٹ گیا چنانچہ ڈاؤن ڈاؤن ایریا چ اس تیم تذکر کرنو اس لئے میں نے آف شہر خاص کا تذکرہ کیا سچن ڈاؤن ڈاؤن چی کہ یہ چھو وکینس پور عالم چ بالخصوص وادی کشیر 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 افسوس یوس کشمیر پنس پانس اس ونا پیرور یتھ اس ونا پیرور یتھ اس ونا اولیاء اعظم ہن جائے یتھ اس ونا رشور لیکن افسوس یہ تو جوان چھو تیمس اگر کنن آئے موبائل اس منز قرآن پاک چ آواز فورن سکپ کرتا ہے فورن آگے بڑھتا ہے اور سیویڈیو چھو بڑ مزدار پر بوزان کیوں تیم چھو زیادہ سامون مت یوٹیوبرن سکپ کرزن کی پلیز سبکار سکپ کی آپ کی وجہ سے میرا بلا ہوگا لیکن میری وجہ سے تجھے بلائی آگئی شامت آگئی تو وشت کو تو آگئی چنانچہ تیم اس تذکر قرمت اللہ کو کیا یوٹیوبر چھو بناوا پنین سانگز ناو ہنی چھنو زورتیت کی سانگ بناوا تا چھونا زربی سانگ ریپ سانگز تاز میں چھو ہاں زیاد ترم ترم کرنا افسوس یہ امت اسا نہ کم ترم ترم ان وقت واللہ چھ لانت ایم ویز آسا آسمان ویز آسا لانت اور لانت کیا گو رحمت خدا و دین اس دوری یہی وجہ چھو امت چھو دعا مانا دعائیں قبول نہیں ہوتی ہیں صدقہ کرتی ہیں صدقے قبول نہیں ہوتے ہیں اور مردنا کا سر درواز بان اب کیا ہے شاید چھو آج یہ ٹائم کٹ آج تو بوزمت آئے دن آج دن از پرخ نے جامعہ مسجد نماز کی آج دن از پر پکیا شیما نائی بچوری مسلمان پنی آس کا دبا واہ خدای کیا گو آج جائمہ مسجد ایتی اس فلنگ سے بنتی نماز پڑھنا دو لیکن کہیں ہے اس چوز کی نوزت تو نہیں ہے یہ اس سے یوٹیوبر چھو یوٹیوب بنا ہوا ٹھیک ہے اس نے بنایا تھا تم سو سام کھالو یہ بھی تھا کی اس کے اعتبار سے ٹھیک تم سو اس پانے شامت پانے لیکن تعجب یہ ہے یہ سے تھم میل چھو بنا ہوا تھم میل مانے کو یوسف تک تیمز آسان بناون کیا چارٹ وارٹ یوسف تیمز آسان چیزا بینر بناون بروچ لاغون تک تھم میل اس سے دبا بسو ڈاؤن ڈاؤن اس کے اس میں جنگ مازد کرنے کا کیا گیا امت اس کیا گیا سرچ بن تیمز آسان نماز ہی پا رہے کی مگر یہ امت جوان چھ مجنگ مازد ان تھم میل لگئے پنس یوٹیوب اس کیا فروغ دیو تازیور پستان یہ آواز واتنا یہ گئی سمال سن یا ایلا تھم چھ یہ گئی سمال سن یوس کشیر ہن سارا مز بڑ مز چھ میں چھو کرمز بدلیزی کر دی استعمال یہ ہی ان قرآن پاکن بیان کر اللہ رب العزت سن ارشاد ان الذین یحبون ان تشیع الفاحشہ یقیناً تم لوگ یم فروغ دیون چھ یم ودبول دیون چھ یم پرموٹ کر تم چیز یم بے حیائی آسن بے حیائی ہی آسن کمن من مسلمان من فرمو لهم عذاب علیم اتھین کو کیا بوڑ عذاب آئیس دنیا اسمن مسجد تو بر اب کیا ہفتوں سے بند پڑی ہے مہینوں سے بند پڑی ہے تاتبوت کو خوش آئیس
tiny dust day, Mazda's bandgums bitik. Who does mamuli gadur marnay, Mazda's bandgums. Or Musliman ke rawai wala khamka, is jawan ko kya kahega, us jawan ko promote chus kara, aur thumbnail chus lagaye image jaime mazda. Pehle ye behayai, aur ye guna hai. Guna hai, jawano yaad thoyu. Aman at mobiles istemal karnas man, ye tarani, chu digital dunya, chu toy, ye chu bikin ke jawanas Varini henüz gaçız mazvatna var. Usko ye itna behaya banata hai. İtna behaya banata hai. Horchi temiz doğal. Kaçı vana var ya. Thinkin. Pishtacuk temiz gasa. Kuyu şuz vana kris parentis. Bacan motelin. Kaçı hız. Şur kya kara. Meyin şurinde içine sarkan nata. Yoşi yeti iyi asa. Kya asa? Şempan yana. Yoşi yeti iyi asa. Yan mobile ziyat seyriyat. Gendak gündeyiz. Ho yine geli kunuz mazaysi asan yada samja yada istama ye khalvat khalvat nahi ye jalvat mein poocha hota hai imi chuvariya vyast madam to dost yaar asan sait se ka pata chi ka innal ladina yuhibbuna an tashiya al fahisha quran paak mana tum insaan yum farog chi dewa aur khosh chi gasan tum un cheezan promote karnas yum phejahi asan iman walan doran aur musalman chi Alhamdulillah. Ashkur mud la ilaha illallah Muhammad Rasulullah. Lahum azabun alimun fi dunya wal akhirah. Wallahu ya'lamu wa antum la lamun la ta'lamun. Quran paak mana duniya se mansoob dardnak azab do Khuda taala aur akhirat mamlush bad khatarnak. Khuda ke mit hidayat. Tohi ke no hidayat. Ummat us ke hidayat. Im zabu hali maz kedin ash Khuda taala. Im zabu hali maz kedin ash Khuda taala. Yemnish bad mahayin ke Penin bacın, penin cavan, bacın bacın kaçtığı nazar. E galak he, ima işi kuni zini asa. O kuni zini, çini zini ney o de. Tomçu asa, as kuni, kusman, Amerika işte trali ver bu etme. Tomçu asa, White House'ı çakır gerek amir. Se kya pata ki, işi ima işi kuni zini. E halvat ney he, her vakti iş halvat çan sahi asa ki, panun, avla, gwenis maç, çünkü mühendis maç fırsat he. Sıdhaya ekimiz, bazı bihan, kisnes maç, Tüm eki thawan penis bachas taiti. Magar birds behan kisnes man ekish bichayris İran kun çoğun, bekish Afgan kun çoğun. Nici hemis hemis sayıs bichar. Kun ne çoğun daban yukur daban en vachim dıdvan nişot İran kun huy. Bu da ki mit hidayet, sos hidayet.